السلام علیکم۔ ضلع ڈیرہ، تحصیل پہاڑپور، کھڑی خسور کچا جھڳیے توں علم دین الیندا پیاں۔ غریب آدمی ہیں صاحب، اکثر اے ݙٹھے نے، اس جیاں ݙیکھو غریب آدمی ہیں، 10 مہینہ توں بیمار ہیں، کوئی حکومت دا تعاون کونی۔ اس توں بعد ہک کارڈ، بے نظیر کارڈ چلدا ہئی گھر آلاں دا، او وی بند کر ݙتے نے۔ لہذا اساکوں ایدا اپݨا حق ملا ونڄے۔ احساس پروگرام دے 12,000 ہی کونی ملا، 9,000 ملدا ہے، او ہی نہیں ملا۔ کوئی پیسے نہیں ملے، کوئی شے نہیں ملی۔ اس توں بعد روزی ساݙی اپݨی، تہاکوں پتہ ہے بھائی، اٹھ ٻال ہن صاحب۔ اس توں بعد ڈھول، اے صاحب پھیپھڑے دی بیماری ہے، بڑا علاج کرائے، 10 مہینہ توں علاج کرائیندے پئے۔ غریب آدمی ہے صاحب، اے بے نظیر والے ملدے ہن۔ پنڈی تک صاحب ڳئے ہیں، ڈیرہ نہیں صاحب، پرائیویٹ ہی تے سرکاری کوئی ہسپتال نہیں چھوڑی جتھے ڳئے نہ ہیں۔ بس پھیپھڑے دی صاحب سوزش ہئی، پاݨی ہئی، ایہو مسئلہ ہئی۔ ایندے وچ ساکوں ہک تاں ساݙی روزی بند ہے صاحب، پتہ نہیں جنجاں تھیوݨ نال زیادہ کرونا تھیندا ہے، کے چکر ہے جو ڈھول وڄیندے ہاسے، شرنائی وڄیندے ہاسے، کوئی لوکاں دیاں خوشیاں تے ویندے ہاسے، خوشیاں اوویں لوکاں دیاں بند کر ݙتیاں نے۔ لہذا ساکوں ٻیا نہیں تے بے نظیر کارڈ تے ساݙا کھلا ونڄے۔ مہربانی کرو تے ساݙے نال تعاون کرو، بیمار ہیں اساں۔ اے ٹیسٹ ساݙے کول ݙیہدے پئے ہو صاحب۔ انہاں دی وی ساݙی طاقت نہ، اللہ بھلا کرے سنگی ساتھیاں دا، انہاں ساݙے نال تعاون کیتا ہے۔ ایس ایچ او اصغر خان ݙو دفعہ او میکوں ہسپتال گھن ڳئے۔ ہݨ تاں ڈی ایس پی ہے، اللہ پاک اوکوں اتھوں زیادہ عہدہ ݙیوے۔ علاقے دے بندے جیڑھے ہن تھوڑا تھوڑا تعاون کیتے نے، انہاں دے تھرو میں اتنے تک ڳیا، نہیں تاں اساں تاں صاحب خالی اسی جی کراوݨ جوڳے نہ ہے۔ 10 مہینہ توں کوئی شادی، کوئی شے نہیں، روزی ساݙی اصلوں ہے، ڈھول شرنائی وڄیندے ہاسے۔ زیادہ طور میرے خیال ہے کرونا انہاں میراثیاں واسطے تھی ہے۔ ہر بندے دی روزی کھلی ہے، لیکن میراثیاں دی روزی بند ہے۔ لہذا میراثیاں نال ہی تعاون کیتا ونڄے۔ جتھاں ݙیکھ میراثیاں توں پچھدے ہیں بھائی، کوئی تہاکوں کچھ ملی احساس پروگرام؟ انہاں دا بھائی نہیں جی، ساکوں نہیں ملے۔ امیر امیر آدمی ہن صاحب، گھراں چ کیری ڈبے چلدے پئن، کوچاں چلدیاں پئین، انہاں دے ݙو ݙو کارڈ چلدے پئن۔ تے اساں غریب آدمی ہیں، خالی ٻاہوݨ دی جاہ ہی کونی، لیکن کارڈ ساݙا بند ہے۔ ایندے واسطے کوئی تعاون کیتا ونڄے، حکومت کوں اپیل ہے تے غیر حضرات کوں وی۔ بہرحال، ایندے واسطے اساں نال مہربانی کرو، نہیں تاں اس توں مزید ساکوں اڳاں ونڄݨا پوسی۔ 0313 9328014، اے نمبر ہے صاحب۔ اس تے مزید اساں نال کوئی مہربانی کرو، تساں ہی مہربانی کرو تے حکومت، عمران خان پتہ نہیں لوکاں کوں مارݨ واسطے آئے، کے کیتا ہے جو کوئی تعاون، کوئی ڳالھ کونی۔ تے میراثیاں نال تاں پتہ نہیں کوئی ایسا سسٹم تھی ہے جیندا بھاویں تے لڳاؤ کونی دا، کے چکر ہے۔